ہزانگ ءِ بنجاہی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ شیل پاکستان ءَ وتی بیپار ءَ بند کنگ ءَ نہ انت، شیل یک میان استمانی انویسٹرے، وتی شیئر ءَ بہا کنگ لوٹیت، شیل یورپی ملکاں ہم وتی بیپاری ءَ ری آرگنائز کنگ ءَ انت، شیل کمپنی ءَ وتی شیئر ءَ بہا کنگ ءَ انت، در ملک ءَ زر برگ ءَ نہ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سلیکٹڈ ءِ روگ ءِ وہد ءَ افغانستان ءَ ناشرکار واتر آورتگ انت۔ 4 سال ءَ فیڈرل ءَ یک نااہلیں سرکارے مشگ بوتگ، گوستگیں دور ءَ گیش زاہ ءُ بد کنوک وزیر جوڑ کنگ بوتگ انت۔ مزن وزیر ءِ ہاسیں کمکار عرفان قادر ءَ گوشتگ کہ اگاں کسے کرپشن کا آ بندیگ کنگ بیت، اے معاملہ ءِ سرا ہچ وڑیں کنفیوژن نیست۔ بہتامانی فیصلہ ہم زوت ءَ بیت۔ سیاست دانانی حساب ءُ داد ءَ درستیں ادارہ کناں، بلے جج ءَ احتساب وتی دست ءَ کتگ، سیاست دانانی احتساب ءَ سیاست داناں نہ کناں، دگہ ادارہ کناں۔ ازم انچیں چیزے کہ ہمک انسان ءِ تہا وڑے نہ وڑے است انت۔ بنی آدم ءَ وتی چیریں ازم ءِ پدر کنگ ءَ بازیں جہد ءُ کوشش کنگ لوٹیت۔ گوادر ءِ ازمکار شاہینہ رشید یک انچیں ازمکارے، آئی ءَ کسانیں مدت ءَ وتی ازمکاری ءَ گوں مردمانی دلگوشی وتی نیمگ ءَ گور کتگ۔ کمشنر مکران سید آغا فیصل ءَ کیچ ءَ پبلک لائبریری ءِ بن ہشت ایر کتگ۔ اے درگت ءَ کمشنر مکران ءَ گوشتگ کہ مکران خاص تربت ءِ مردماں وانگ ءُ زانگ ءِ باز حب است انت۔ پنجگور ءَ لائن ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان ءَ، کلاکانی کلاک لوڈ شیڈنگ ءَ نہ ایوک ءَ لس مہلوک ءَ جنجالاں گوں دوچار کتگ، بلکیں بیپار ءُ کشت ءُ کشار ءِ پڑ ہم اثرمند بوتگ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ لائن ءِ وولٹیج ہم کم انت ءُ لائن یکشل ءَ ٹرپ کنت۔ سبی ءَ گرم ءِ زور گیش بوگ ءَ چہ برف ءِ لوٹ گیش بوتگ۔ لائن ءِ تنگی ءِ سبب ءَ برف ءِ نہاد ءَ ہم گیشی کنگ بوتگ۔ یک سیرے برف 15 بگر داں 25 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت گرانیں نہاداں ابید ہم برف رسگ ءَ نہ انت۔ کاران ءَ اسپرے نہ بوگ ءِ سبب ءَ سینٹی گیش بوتگ۔ چریشی ءِ سبب ءَ دمگ ءِ مردم ملیریا ءُ دگہ نادراہیانی آماچ انت۔ محکمہ جان سلامتی ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ شہر ءِ تہا ہمک جاہ ءَ آپ اوشتاتگ ءُ پدا اسپرے ہم کنگ نہ بوگ ءَ انت، چریشی ءِ سبب ءَ بازیں نادراہی شنگ بوان انت۔ لورالائی ءَ چہ در اتکگیں این پی اے پیادگی لانگ مارچ ءَ کوئٹہ ءَ سر بوتگ۔ لانگ مارچ ءَ ہواریں زہرشانی کنوک بلوچستان اسمبلی ءِ دیم ءَ نشتگ ءُ زہرشانی کنگ ءَ انت۔ زہرشانی کنوکاں گوشتگ، داں وہد ءَ مئے لوٹ منگ نہ باں، ما پاد نیائیں۔ مستونگ ءِ سرکاری محکمہانی ملازماں پگارانی گیش کنگ ءِ واستہ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گران نہادی گیش بوتگ، اگاں پگار گیش کنگ نہ باں، مئے گزارہ بیت نہ کنت۔ زہرشانی کنوکاں روانکے کشتگ ءُ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ ٹیچرانی اپ گریڈیشن ءِ منظوری داتگ، چریشی ءَ پد ٹیچراں شد ہڑتالی کیمپ ہلاس کنگ ءِ جار جتگ۔ استاداں گوشتگ کہ ما بلوچستان سرکار ءُ وانگ ءُ زانگ ءِ وزیر ءِ منت وار ایں کہ آہاں مئے لوٹ منتگ انت۔ زری طوفان بائپرجوائے ءِ سبب ءَ کراچی، جیونی ءُ کیٹی بندر ءِ تیاب ءَ گند ءُ گسر جوڑ بوتگ۔ طوفان ءِ برزیں چولانی سبب ءَ گسر تیاب ءَ اتکگ انت، چریشی ءِ سبب ءَ نزیک ءُ گور ءِ بدیں بو تالان انت۔ اسٹیل ملز ءِ بندش ءِ سبب ءَ پاکستان ءَ 18 ارب ڈالر ءِ درملکی زر ءِ مبادلہ ءِ تاوان بوتگ۔ گوستگیں 16 سال ءَ اسٹیل ملز ءِ تاوان ءُ وام 614 ارب ءَ چہ گیش ءَ۔ سرکار ءَ اسٹیل ملز ءِ سرا 2015 ءَ 65 ارب کلدار ہرچ کتگ۔ مالی سال 2022 ءُ 23 ءَ اسٹیل ملز ءِ خسارہ 228 ارب ءُ وام 386 ارب کلدار ریکارڈ کنگ بوتگ۔ گڑھی خیرو ءَ 2022 ءَ سرکار ءِ نیمگ ءَ منظور کتگیں پہل انگت ءَ ناسرجمیں۔ دمگ ءِ مردمانی گوشگ ایں کہ ماہے پیسر ٹھیکیدار اتکگ ءُ آئی ءَ کنڈ جتگ ءُ پدا ہمائیں کہ بیگواہ اِنت۔ چریشی ءِ سبب ءَ مئے جنجال گیش بوہان اَنت۔ اورماڑہ ءَ پدی زر ءَ دو مردمانی لاش دست گپتگ۔ دوئیں لاش اورماڑہ ءِ قبرستان ءَ کل ءُ کسارت کنگ بوتگ اَنت۔ بحیرہ عرب ءَ چہ اتکگیں زری طوفان ءِ سبب ءَ اے لاش اورماڑہ ءِ تیاب ءَ دست گپتگ اَنت۔ دوئیں مردمانی جنازہ مفتی محمد امین ءَ وانتگ اَنت۔ مستونگ ءِ دمگ دشت ءَ تیرہ میل ءِ دمگ ءَ ٹریکٹر ءَ گوں موٹر سائیکل ءَ ڈک ورگ ءِ نیام ءَ دو مردم بیران بوتگ۔ بیران بوتگیں مردمانی لاش دست گرگ ءُ اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ بیران بوتگیں دوئیں مردمانی سیادی ءَ چہ کوئٹہ ءَ اِنت۔ تحریک لبیک پاکستان ءُ سرکار ءِ نیام ءَ معاملہ گیش ءُ گیوار بوتگ ءُ پریس کانفرنس ءَ تران کنان ءَ رانا ثناء اللہ ءَ گوشتگ، ناموس رسالت ءِ تحفظ ہمک مسلمان ءِ ایمان ءِ بہر ایں۔ ناموس رسالت ءِ تحفظ ءِ واستہ ہواری ءَ گوں راہبند گیشینگ بوتگ اَنت۔ توہین مذہب ءِ گر ءُ دار ءِ واستہ شور ءُ سلاہ ءَ گوں یک لائحہ عملے گیشینگ بوتگ۔ ڈاکٹر عافیہ صدیقی ءِ معاملہ ءِ سرا ہمک پاکستانی گمیگ اِنت۔ مسلم لیگ ءِ چیف آرگنائزر مریم نواز ءَ گوشتگ کہ نااہلیں مردم ملک ءَ ناشرکاری واتر آورتگ، مہلوک ءَ چہ جیڑہ ءَ کشگ بیت۔ نون لیگ ءِ تہا درستیں رنگ ءُ نسل ءِ مردم ہوار اَنت۔ مسلم لیگ نون درستیں ملک ءِ کنڈ کنڈ ءَ مہکم کنگ بیت۔ خیبر پختونخوا ءَ گوستگیں 10 سال ءَ چہ نالائق ءُ نااہلیں سرکار مہلوک ءِ سرا مشگ بوتگ۔ کراچی ءِ جتائیں دمگاں لین ءِ دراجیں ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ کراچی ءِ دمگ لیاری، کورنگی، اورنگی ٹاؤن ءُ دگہ بازیں دمگاں لین گوستگیں بازیں کلاک ءَ بند اَنت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک ءُ بیپاری اثرمند اَنت۔ بازیں دمگاں آپ ءِ تنگی ہم ودی بوتگ۔ اسٹیٹ بینک ءِ ردا پاکستان ءَ چین ءِ نیمگ ءَ چہ 1 ارب ڈالر دست گپتگ۔ چین ءَ چہ 1 ارب ڈالر اسٹیٹ بینک ءِ اکاؤنٹ ءَ سر بوتگ ءُ 1 ارب ڈالر ءِ رسگ ءَ پد پاکستان ءِ زر مبادلہ ءِ ذخائر ءِ تہا گیشی کئیت۔ زری طوفان بائپرجوائے نزور تر اتگ ءُ ڈپریشن جوڑ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ دریاورداں زر ءَ روگ ءِ اجازت دیگ بوتگ۔ سندھ ءِ دریاورداں باندا زر ءَ روگ ءِ اجازت دیگ بیت۔ سندھ ءِ چیزے دمگاں ترندیں ہور ءِ گمان اِنت۔ پیٹرولیم ءِ وزیر مملکت مصدق ملک ءَ گوشتگ کہ پاکستان ءَ روس ءِ تیل زورگ ءِ واستہ ہچ وڑیں تاوان نیست، اگاں روس ءَ تیل ءِ زورگ ءَ ہچ فائدہ نیست، گڑا گوست ءَ روس ءَ چہ تیل زورگ ءِ پرچا گپ کنگ بوتگ؟ روس ءَ کساس ہشت تہریں خام تیل دست کپیت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی حقانی تحریک ءِ نوکیں مرحلہ ءِ بندات بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ ایڈمنسٹریٹر ءَ 21 ارب کلدار ءِ کرپشن کتگ۔ عید ءَ پد کراچی ءَ مزنیں جلسہ ئے کنگ بیت۔ تیوگیں ملک ءَ گوں کراچی ءِ مہلوک ءَ اوشتاتگ۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ نون لیگ ءِ امیدوارانی پنجاب ءَ پوزیشن مہکمیں، ہماہاں کہ مشکلیں وہد ءَ ہمراہداری کتگ، آہاں ٹکٹ دیگ بیت۔ مروچی مشکلیں وہدے اتکگ، درست پی ٹی I ءِ چیئرمین ءَ یل دیگ ءَ اَنت، مئے ورکراں مارا یل نہ داتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ استیں سرکار ءَ گوستگیں دور ءَ ایوک ءَ وتی کیس معاف کنائینتگ ءُ معیشت تاریخی بحران ءِ آماچ اِنت۔ 70 ءِ دہک ءَ ہم اے رنگیں جاور نہ بوتگ ءُ پاکستان ءَ گران نہادی ءِ زرباری ایشیا ءِ درستیں ملکاں گیش اِنت۔